يەر تەۋرىگەن خەۋەرنى ئاڭلاپ، كۆزلىرىمدىن ئاقتى ياشلىرىم. يەر تەۋرىگەن خەۋەرنى ئاڭلاپ، كۆزلىرىمدىن ئاقتى ياشلىرىم. بۇ كۈنلەرمۇ ئۆتۈپ كېتىدۇ. يىغلىماڭلار قېرىنداشلىرىم. بۇ كۈنلەرمۇ ئۆتۈپ كېتىدۇ. يىغلىماڭلار قېرىنداشلىرىم. ئۆرۈلۈپ ئۆي، خام قىش كېسەكلەر، ۋەيران بولۇپ تاپقان تىنەكلەر. ئەجەب تىترەپ ئاغدى يۈرەكلەر. يىغلىماڭلار قېرىنداشلىرىم. ئەجەب تىترەپ ئاغدى يۈرەكلەر. يىغلىماڭلار قېرىنداشلىرىم. قەھرىتان سوغۇق بولسىمۇ ھاۋا، يۈرىكىمىز سىلەرگە لاۋا. مۇھەببەتكە تولغان بۇ دۇنيا، يىغلىماڭلار قېرىنداشلىرىم. مۇھەببەتكە تولغان بۇ دۇنيا، يىغلىماڭلار قېرىنداشلىرىم. تەۋرىسىمۇ كېرىيە خوتەن، بىز ئەمەسمۇ بىر سۆڭەك بىر تەن. يار يۆلەكتۇر ئانا ئەل ۋەتەن. يىغلىماڭلار قېرىنداشلىرىم. يار يۆلەكتۇر ئانا ئەل ۋەتەن. يىغلىماڭلار قېرىنداشلىرىم. يىغلىماڭلار قېرىنداشلىرىم. بارلىق تورداشلار، بىز بۈگۈن مىسرانىم تورى، ئانا تۇپراق تورى باشچىلىقىدا شۇنداقلام كارخانىچىلىرىمىزدىن ئۈرۈمچى مەغرىب سودا چەكلىك شىركىتى، ئابىدە سودا چەكلىك شىركىتى بىلەن بىرلىشىپ، ئاپەت يۈز بەرگەن كېرىيە ناھىيەسىگە بۈگۈن ھازىر يېتىپ كەلدۇق. شۇ مۇناسىۋەت بىلەن مەن بۈگۈنكى تورداشلارنىڭكى مۇشۇنداق نەق مەيداندىكى رىياسەتچىلىك قىلىش شەرىپىگە ئېرىشتىم. مەن مۇشۇ مۇناسىۋەت بىلەن مۇشۇ نەق مەيداندىكى قېرىنداشلىرىمىز بىلەن بىرلىكتە تۇرۇۋاتىمىز. شۇنداقلام مۇشۇ جايدىكى بىزنىڭكى مۇشۇ ئاپەت يۈز بەرگەن ئورۇندىكى مەھەللە سېكرېتارىنى بىر سۆزگە تەكلىپ قىلغان بولساق. خوش ئاكا، ئۇنداق بولسا سىزنىڭ بۈگۈنكى مۇشۇ ئاپەت يۈز بەرگەن مۇشۇ رايوندىكى ئەھۋال، ئەمەلىي ئەھۋالنى سىز بىزدىن تېخىمۇ ياخشى چۈشىنىسىز. مۇشۇ ئارقىلىق مۇشۇ كەڭ تورداشلارغا بىر نەق مەيداندىكى مۇشۇ ئاپەت يۈز بەرگەن ئەمەلىي ئەھۋالنى قانداق بولغانلىقىنى بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز. بولىدۇ. بىزنىڭكى كونا رايونى ئورنى 2600 ئائىلە، 10 مىڭغا يېقىن نوپۇستىن تەركىب تاپقان 49 كوچىنى شەكىللەندۈرگەن بىر ماكان. بۇ قەدىمىي كېرىيەدە بۇرۇن يۈتەنگو دەپمۇ ئاتالغان. بۇ كونا قەدىمىي رايون. بۇ رايوندا ئەمدى مۇشۇ 2014-يىلى 2-ئاينىڭكى 12-كۈنى سائەت 3تىن 19 مىنۇت ئۆتكەندە 7دىن 3 بال يەر تەۋرەش ئارقىلىق، بۇنىڭ بىلەن بىزنىڭ بۇ ئورنىمىزدا 1868 ئائىلە ئېغىر دەرىجىدە دەز كېتىش ئەھۋالى يۈز بەرگەن. شۇنداقلا 268 ئائىلە ئەمدى خەتەرلىك ئائىلە بولۇپ قالغانلىقى ئۈچۈن، بۇنىڭدىن 50 ئائىلىنى ھازىرغا بۇ ياقتا تۇرغان چېدىرلارغا بىرنى يۆتكەپ ئەكەلدۇق. قالغان 218 ئائىلىنى ئائىلىسىدىكى ئۇرۇق-تۇغقانلىرىمىزغا تارقاقلاشتۇردۇق. ئەمدى ھازىر قالدۇق يەر تەۋرەش ئاپىتى تەدرىجىي شۇ 12 كېچىسى قالدۇق يەر تەۋرەش. شۇ قالدۇق يەر تەۋرەشنىڭكى ئالدىنى ئېلىش مەقسىتىدە بەزى ماۋۇ قېرى-سال، ئۆيى بەك خەتەردە قالغانلارنى يۆتكەپ ئەكەلدۇق. بۇنى بىز قىسقا مۇددەت ئىچىدە قالدۇق يەر تەۋرەش تۈگىگەندىن كېيىن ھەممىنى، پارتىيە، ھۆكۈمەت، كەڭ خەلق ئاممىسى بىرلىكتە بۇنى ياخشى ئورۇنلاشتۇرۇۋاتىمىز. ياخشى بۇلارنىڭ ھازىر بىز ئۇلارغا ئەمدى ئۈچ ۋاق تاماقنى، ئىش بېجىرىش ئورنىمىز مەخسۇس ئاشپەز تەشكىللەپ ئۈچ ۋاق تامىقىنى بەردۇق. كېچىسى ھەر بىر چېدىرغا بىردىن كادىر ئورۇنلاشتۇرۇپ، ئوت قالاش، ئۇلارنىڭ ئىسسىنىش ئىشلىرىنى، قىشنى ياخشى ئۆتكۈزۈشنى مۇشۇ بويىچە ئېلىپ بېرىۋاتىمىز. دېمەك، ئەمدى بۇ كارخانىچىلارنىڭكى، بىزنىڭ شۇ شىنجاڭدىكى ھەر ساھە كارخانىچىلىرىمىز بىزنىڭ مۇشۇ يەردىكى ئاپەتكە ئۇچرىغان، يەر تەۋرەشتە كۆرۈلگەن رايونىمىزغا كېلىپ، كەڭ خەلق ئاممىسىنى يوقلىغانلىقىغا مىڭ مەرتىبە رەھمەت، مىڭ مەرتىبە رەھمەت. بۇلارنىڭكى ئەمدى مۇشۇ قېتىم كېلىش ئارقىلىق بىزنىڭكى كونا شەھەر رايونىمىزنىڭكى كەڭ خەلق ئاممىسىنىڭكى يۈرەك سۆزىنى ئاڭلىدى. بىزمۇ بۇنىڭ روھىدىن قەتئىي ئۆگىنىۋاتىمىز. كۆپتىن كۆپ رەھمەت. سىلەرگە تەشەككۈر. ھە، سالامەت ئوبدان تۇرۇپلا. تۇرۇپلا. مېنى تونۇدۇڭما؟ تونۇدۇم. ھە. ئۆزۈڭنىڭ ئىسمى؟ بارتاخۇن. بارتاخۇن، سىلچۇ؟ مەمتاخۇن. مەمتاخۇن. ئىككىمىزنىڭ ئىسمى ئوخشاشكەن. ئۆزۈڭنىڭ سالامەتلىكى ياخشى تۇردى. ياخشى، ئوبدان. ھە، شۈكۈر، ئەنىم بولسا بىر ئۆلۈم يېتىم باشقا ھېچقانداق بىر ئىشلار يۈز بەرمەپتۇ. بۇنىڭدىن قاتتىق خوش بولدۇق. بىزمۇ ئۆزىمىزنىڭ كۆڭلىدە ئەمدى قانداق بولغاندۇ دەپ ئەمەلىي ئەھۋالنى كۆرگۈچە بىزمۇ ناھايىتى تەقەززا بولغانتۇق، ناھايىتى جىددىيلەشكەنتۇق. بۇنى كۆرۈپ ناھايىتى ئەنىم قىلدۇق. شۈكرى. شۇنداق بىر ساق-سالامەتچىلىك بولغانلىقىدىن. ئەمدى شۇ يەر تەۋرىگەن ۋاقتىدا ئۆزلىرى نەدە بولغىنىدى؟ ئۆيدە. ئۆينىڭ ئىچىدىمۇ؟ قانداق تەۋرىدى، قانداق بىر ئالامەتلەر بولدى؟ ئۆزلىرى قانداق بىر تەسىراتتا بولدى؟ ئەمدى ئۆيدە ئولتۇرساق، سائەت 3تىن 20 ئۆتكەندە تەۋرىدى. تەۋرىگەندە، يەر تەۋرىدى دېدۇق، ئۆي تاشقىرىغا چىقتۇق. ئاندىن خەتەرلىك چىقمىدى. ئۆي چاك كەتتى، چاك كەتتى، ئۆي چۈشتى. ئۆلۈم يېتىم ھېچقانداق ئىش بولمىدى. سىلىنىڭكى ئۆيلىرىچۇ؟ مېنىڭ ئۆيۈم، مەن بازاردا ئاز-ماز گاز ساتاتتىم. بازارغا چىقىپ كەلسەم، ئۆينىڭ ئاشۇ بۇغناق ئويلاپتۇ، كەلسەم ئاشۇ ئولتۇرغان ئۆيۈم. ساندۇق توپىلىرى بەرى بېسىلىپتۇ. ھازىرمۇ توپىنىڭ ئارىسىدا بېرەمەن. ھەتتا بىر قاچامنى نان يەيدىگەن قاچىلىرىمۇ توپىنىڭ ئارىسىدا كۆمۈلۈپ كېتىپتۇ. ھازىر ئۆيلىرى ھەممىسى ئۆرۈلۈپ كەتتىمۇ ئەمدى؟ ئۆينىڭ ئاشۇ ياتىدىغان ئۆيۈم ئۆرۈلۈپ كەتتى. ھازىر ساندۇق نېمىلىرىم بەرى توپىنىڭ ئارىسىدا. قانداق باشقا بىر مال، ياق، ماللار ياق، ياق. ئۇنىڭ نېمە قىلماقلىق، ساندۇقلىرىم توپىنىڭ ئارىسىدا ھازىر. ھە، بوپتۇ، ئەمدى بولسا شۈكۈر، ئەمدى بولسا ساق-سالامەتچىلىك بولغاندىكىن ئۇنىڭدىن چوڭ ئەۋزەللىك يوق. رەھمەت. بىزنىڭمۇ نۇرغۇن مۇشۇ شىنجاڭدىكى مۇشۇ نەچچە ۋاقىتنىڭ يۈزى بۈگۈنكى پائالىيەتكە مۇشۇ كېلەلمىگەن نۇرغۇن قېرىنداشلىرىمىز، ئۆزلىرى كېلەلمىگەن بىلەن مۇشۇ بىزنىڭ تېلېفونلاردا، تورلاردا ھەممىڭلارغا ئالىي مۇشۇ ئۆزىنىڭ تىلەكلىرىنى، شۇنداقلا ئۆزىنىڭكى پۈتۈن ئۈمىدلىرىنى يوللىدى. بىز ئەمدى بۇ يەردە سىلەر بۇنداق يالغۇز بولغان بىلەن كەينىڭلاردا نۇرغۇنلىغان قېرىنداشلىرىڭلار سىلەر ئۈچۈن دۇئا قىلىۋاتىدۇ، سىلەر ئۈچۈن ياخشى تىلەكلەرنى يوللاۋاتىدۇ، سىلەر ئۈچۈن نۇرغۇنلىغان نەرسىلەرنى بىزدىن ئۆۋەتتى. بىز ئەمدى قانداق قىلىمىز؟ ئەمدى بىز خۇدايىم مۇشۇنداق بىر سىناقلار بىلەن سىناپتۇ. سالامەت ئوبدان ئىسىملىرى؟ ھۆرنىساخان. ھۆرنىساخانچە. سالامەت ئوبدان تۇرۇپلا. قانداق ئۆي ئىچى بالا-ۋاقا ھەممىسى ساقما؟ ساق. قانداق ئۆكىدە يەر تەۋرىگەن كۈنى ئۆزلىرى نەدە بولغىنىدى؟ ئۆينىڭ ئىچىدىمۇ يا سىرتتا؟ ئۆينىڭ ئىچىدە شۇ يەر تەۋرەپ، ئۆيلەر چاك كېتىپ. قانداق تەۋرىدى ئۆيدە؟ مۇنداق مىدىراپ ئەمدى. ھە. قانداق بولدى ئۆزلىرى تەسىراتلىرى؟ مەنمۇ شۇ مىدىراپ قورقتۇم، ھۇۋلاپ چوڭلار چاك كېتىپ. ھە. ئاماندا نېمىلىرى، چالمىلىرى چۈشتى يەرگە. ھە. ئاشۇنداق قىلدى ئەمدى. خوش، خوش. ھەنىم بولسا ساقلىق باركەن. شۈكرى. ئەمدى بىز مۇشۇ پۈتۈن بارلىق تورداشلارغا، پۈتۈن شىنجاڭدىكى بارلىق قېرىنداشلارغا ۋاكالىتەن ھەرقايسىدىن ھال سوراپ كەلگەن. سىلى ساقكەنلا، سىلى ھەممىڭلارنىڭ تەننىڭ ساقلىقىنى كۆرۈپ، ئۆي ئىچىنىڭ تىنچ ئامانلىقىنى كۆرۈپ، بىز تېخىمۇ خوش بولدۇق. خۇدايىم چەكسىز سەۋر ئاتا قىلسۇن. بۇنىڭدىن كېيىن ئىشلىرى، تەنلىرى ساق-سالامەت بولسۇن. رەھمەت. ماقۇل. ئاپەت رايونىدىكى ئاممىنىڭ ئاپەتتىن كېيىنكى تۇرمۇشىغا ھەممەيلەن دىققەت قىلىۋاتىدۇ، كۆڭۈل بۆلۈۋاتىدۇ. ئاپەت رايونىغا يەتكۈزۈلگەن پۇل ۋە ماددىي بۇيۇملارنىڭ، مېھىر-مۇھەببەتنىڭ ئايىقى ئۈزۈلگىنى يوق. ھازىر ئۈرۈمچى ۋاقتى كەچ سائەت 8دىن ئاشتى. مىراس كىيىمچىلىكى، شۇنداقلا ئابىدە بىيو پەن-تېخنىكا چەكلىك شىركىتى قاتارلىق بىر قانچە چوڭ شىركەتلەرنىڭ مەسئۇللىرى بۈگۈن كېچىلەپ يول يۈرۈپ، ئاپەت رايونىغا يېتىپ كەلدى. ئۇلار ئۆزلىرىنىڭ كۆڭۈل سوۋغىسىنى ئاپەت رايونىدىكى ھەر مىللەت ئاممىسىغا يەتكۈزمەكچى. ئەسسالامۇئەلەيكۇم. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. جاپا تارتتىڭلار. سىزمۇ شۇ، رەھمەت. قانچىلىك ۋاقىت يول يۈردۈڭلار؟ بۈگۈن 6 سائەتلىك يول مېڭىپ كەلدۇق مۇشۇ يەرگە. ئۇنداقتا سىلەر قانداق كۆڭۈل سوۋغىسى ئەپ كەلدىڭلار؟ قاچان كۆپچىلىك قىزىقىۋاتىدۇ بۇ سوئالغا. بىز ئەمدى شىركەتتىكى 200گە يېقىن خىزمەتچى ۋاكالىتەن شىركىتىمىزنىڭكى مەھسۇلاتى بولغان ئابىدە مانگو ئىچىملىكلىرى بىلەن، ئۇنىڭدىن باشقا بىزنىڭكى مۇشۇ كۈندىلىك تۇرمۇشتا كەم بولسا بولمايدىغان ئۇن، يەنى يېمەكلىك ئۇنى ئەپ كەلدۇق. ئۇنىڭدىن باشقا بىر نەچچە بىزنىڭكى مىللىي كارخانىلىرىمىزنىڭمۇ، يەنى كۆڭۈل سوۋغىسىنى ئېلىپ كەلدۇق. مۇشۇ بىزنىڭكى كارخانىچىلىرىمىزنىڭ خىزمىتى ناھايىتى ئالدىراش، ھەممىمىز بىلىمىز، شۇنداققۇ. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا ئاپەتكە ئۇچرىغان ئاممىدىن ئەھۋال سوراپ، ئۆز كۆزۈڭلار بىلەن كۆرۈپ خاتىرجەم بولۇش ئۈچۈن ئىشىڭلارنى تاشلاپ يېتىپ كەلدىڭلار. توغرا. ئەمدى بىر كارخانا كىچىك ۋاقتىدا بىر شەخسنىڭكى مەلۇم بىر كارخانا قۇرغۇچىنىڭ بولسا، بۇ كارخانا تەرەققىي قىلغاندىن كېيىن مەلۇم بىر باسقۇچقا بارغاندا چوقۇم بۇ بىر خەلقنىڭ، بىر ئۈممەتنىڭ كارخانىسى بولۇپ كېتىدۇ. شۇڭا بىز مۇشۇ ئاپەت رايونىدىكى خەلقىمىزنى ئويلاپ چىقىش قىلىپ، ئۆزىمىز ئۆيدىمۇ خاتىرجەم بولالمىغان ئەھۋال ئاستىدا ئۆزىمىز مۇشۇ نەق مەيدانغا كېچىلەپ كېلىپ كۆرۈپ، ئۆزىمىزنىڭكى ئازدۇر كۆپتۇر مۇشۇ كۆڭلىمىزنى ئاتاپ، مۇشۇ شىركەتنىڭكى ئۆزىمىزنىڭ خەلقى بىلەن بىر ئىكەنلىكىنى بىلدۈرۈش، شۇ ئارقىلىق بىزنىڭكى مۇشۇ خەلقىمىزگە بولغان ئازراق بولسۇن بىر تەسەللى بولۇپ قالا دېگەن ئۈمىدتە كەلدۇق. مېنىڭ ئەڭ تەسىرلەنگىنىم بىزنىڭكى مۇشۇ كارخانىچىلارنىڭكى ئەلنىڭكى دۇئاسى بىلەن كۆكلىگەنلىكى، شۇنداقلا ئەلنىڭكى بېشىغا كۈن چۈشكەن ۋاقىتتا بىرىنچى بولۇپ ئالدىنقى سەپتە كەلگەنلىكىدىن بەك سۆيۈندۈم. ئۇنىڭدىن باشقا ھەر قايسى كارخانىلارنىڭ ئۆمىلىشىپ، ئىتتىپاقلىشىپ، مەسلىھەتلىشىپ نەق مەيدانغا كەلگىنىڭلار تېخىمۇ ھەممىمىزنى تەسىرلەندۈردى. بۇ مەسلىھەتنى قانداق بولۇپ قىلىپ قالدىڭلار؟ كارخانا بىر ئادەمنىڭ شەخسى ئەمەس. چۈنكى يولداش ماۋزېدۇڭ مۇنداق دېگەن، خەلق ئۈچۈن خىزمەت قىلىمىز دەپ. شۇنىڭدىن مۇشۇ يېقىنقى مۇشۇ ئاپەت بولغاندىن كېيىنمۇ رەئىسلىرىمىز ناھايىتى نۇرغۇن ياخشى خەلققە ياردەم قىلىشلىرىنى ئېيتتى. كارخانا تەرەققىي قىلىپ، مەلۇم بىر باسقۇچقا كەلگەندىن كېيىن، ئۇ خەلقنىڭ ئالدىدا، مانا بۇ ھەقىقىي بىر كارخانىچى بولغان، كارخانىچىدا بولۇش تېگىشلىك بىر ساپا. شۇ سەۋەبتىن بىزنى خەلق كەلگەن. بىز خەلقنىڭ بېشىغا كۈن كەلگەندە قاراپ تۇرساق بولمايدۇ. شۇنى ھېس قىلىپ، بىز كارخانىچىلار بىر-بىرسىمىز بىلەن مەسلىھەتلىشىپ، ئاۋۋال بىرىنچى سەپكە ئۆزىمىز كېلەيلى دەپ كەلدۇق. ئۇنداقتا، بۈگۈن ناھايىتى كەچ بولۇپ كەتتى. شۇنداق بولسىمۇ ئۆزۈڭلار ئۆز قولۇڭلار بىلەن مۇشۇ بۇيۇملارنى يەتكۈزۈش ئۈچۈن كەلدىڭلار. مېنىڭچە مۇشۇ يەردە بىر قانچە كۈن تۇرۇپ قالىدىغان ئوخشىمامسىلەر؟ ھە، بىز 3 كۈن تۇرىدىغان پىلان بىلەن كەلدۇق. بىز چۈشتىن كېيىن سائەت 4:30، 5لەر بىلەن ناھىيەگە كىردۇق. ناھىيەدىكى ئاپەتكە ئۇچرىغان خەلقلەر بىلەن بىر قاتار كۆرۈشتۇق. ئۇلارغا بىزنىڭ ئەكەلگەن ماددىي بۇيۇملاردىن تارقاتتۇق. كەچ بولاپ كەتسىمۇ، خەلقنى يوقلاش مەقسىتىدە كەلگەندىكىن، چوقۇم مۇشۇ نەق مەيدانغا بىر كېلە دەپ ئاتچان يېزىسىغا ھازىر چىقتۇق. نەق مەيدان تۇرۇۋاتىمىز. خەلق بىلەن ئەھۋالنى بىرەر قۇر ئىگىلىدۇق. ئاپەت ئەھۋالى بەك ئېغىر ئەمەسكەن. بىز كۆڭلىمىز ناھايىتى سۆيۈندى. خەلقنىڭ ساقلىقى، ماددىي بۇيۇملار بۇزۇلسا ئوڭشىۋالغىلى بولىدۇ، ئادەم ھايات بولغاندىكىن، بىز شۇنىڭدىن ناھايىتى خوش بولۇپ، كۆڭلىمىز خاتىرجەم بولدى. ئۇنداقتا ئۆز قولۇڭلار بىلەن كۆپچىلىككە ئامال بار كۈچۈڭلارنىڭ يېتىشىچە تارقىتىۋېتىپ كەتمەكچىمۇ؟ بىز ئەتە كۈچىمىزنىڭ يېتىشىچە ھەر قايسى كەنتلەرگىچە بېرىپ، قولىمىز بىلەن تارقىتىمىز دەپ نىيەت قىلىۋاتىمىز. ئەسسالامۇئەلەيكۇم، ئابلەت. ۋەئەلەيكۇم ئەسسالام. سىزنى بۇ يەردە كۆرۈشۈمدىن خوش بولدۇم. رەھمەت. جاپا تارتىپ كەپسىلەر. بۈگۈن ئاممىغا يەنە سىلەرمۇ ئۆزۈڭلارنىڭ كۆڭلۈڭلارنى ئەپ كەلدىڭلار ئاچان. ھە، شۇنداق. بىز بۇ قېتىم مۇشۇ شىنجاڭ تەلبا كەسپىي تەربىيەلەش مەكتىۋى، شىنجاڭ خانىم-قىزلار كىيىم-كېچەك شىركىتى ئويلىشىپ، بىز نېمە ئاپارساق بولا دېگەننى ئويلاپ، ئەمما بىر قانچە شىركەت بىلەن بىللە كەلگەنكىن، خېلى يەتكۈدەك ئۇنمۇ ئالدى، كىيىم-كېچەكمۇ ئالدى. بىز ئويلىشىپ، نېمە ئاپارساق بولا دېگەندە، بىز نەق پۇل ئاپىرىشنى ئويلاشتۇق. بىز نەق پۇل ئاپارساق، مەسىلەن، ياردا بولغانلىمۇ بىۋاسىتە دوختۇرخانىغا ئىشلىتالايدىكەن. بەزى ئۆزىنىڭكى كام نەرسىلەرگە بىۋاسىتە نەق نەگە ئاپىرىپ خەجلىسە خەجلىيەلەيدىكەن. شۇڭا بىز يول مېڭىپ كېلىپ، ئابىياتتىن ناھىيەگە كىرىپ، بىر قىسىم تارقاتتۇق. قالغان پۇللىرىمىزنى خۇدايىم بۇيرۇسا ئەتە مۇشۇ يېزىنىڭ ھەر قايسى كەنتلىرىگە بىۋاسىتە بېرىپ، ئۆز قولۇم بىلەن تارقىتىمەن دەپ، 300دىن ئارتۇق ئوقۇغۇچى، ئىشچى، خىزمەتچىلىرىمگە ۋاكالىتەن ئاشۇ پۇلنى ئېلىپ ئۆزۈم كەلدىم. ئاپەت رايونىدىكى ئاممىدىن ھال سوراش ئۈچۈن كەلدىڭلار، شۇنداققۇ؟ توغرا. ھازىر يېتىپ كەلدىڭلار، ھە؟ ھە، توغرا. ئۆزىڭىز قايسى شىركەتتىن، قانداق؟ ساداقەت بىيوپەن تېخنىك تەرەققىيات شىركىتىدىن كەلدىم. لىدېر قازاقىستاندا بولۇپ قالغانلىقى ئۈچۈن ھەمدە جىددىي كەپ بولالماي قالدى. شۇڭا لىدېرغا ۋاكالىتەن ھەم شىركەتكە ۋاكالىتەن مۇشۇ ئاممىدىن ھال سوراپ. ئاممىدىن ھال سوراپ ھەمدە ئىتتىپاقلىق كۈچ دەپ بارلىق شىركەتلەر بىلەن ھەمكارلىشىپ، مۇشۇ ئاممىنى بىر قول تۇتۇشۇپ، تەڭ ئورنىمىزدىن تۇرۇپ كەتسەك دېگەن مەقسەتتە ھال سوراپ كەلگەن ئىدۇق. كەل قېرىندىشىم، قولۇڭنى بەر. مېنىڭ ئانام، سېنىڭمۇ ئاناڭ. كەل قېرىندىشىم، قولۇڭنى بەر. مېنىڭ دادام، سېنىڭمۇ داداڭ. كەل قېرىندىشىم، قولۇڭنى بەر. بۇ ئائىلە سېنىڭ.